عدو السلام تانا يبتاعهم كبرات سماعتنا لما عند زبلنا يوم حاتسرتن وانا وزينة حزنا مسينا لنا كسام وداتا ساعونيهم تقاومي منجد السودان بقلت فتوخصدو كبل سويعو بليتنا الجنرال محمد حمدان دقالو زمرحان ننبسو مسرات خيدان سودان يلسوعن تقاوم منجستي قلت فتوخصدو موبال نمواج دلو ومخانف ليتو قدماي منستر تقاوم منجستي محمد حسن التايب تمالب دس محمد رحيل تاتوب أبقرباوان وتدروا عود كم زمزقون دارفور حج مولو بمولاب تحت قصصر كم زلان قليسو كللات الفاشار مباران نبحدش معراف كم زاتو زملكة تقدموا منستر ممسرات محورات منقستي كاير كم زلو نبريو اب تحت قصصر تقاوم منقست زولو هزبي دحننو تغطنا خرونة تحساسيبو ديمقراسيا وسرعات كتاكلون وسيخ وقالات يلو بزعوا قسات سوا مسلاتن كافر دوس ازفصوم قتلتاتن بقلطفو الناس عن قليلتنيان مرمرا خكايد تسوعي اتقدماي منستر منقستو نتقجت نمقرات زعلم زغون يخون زتن زرربن كساتف دلو ومخان فليتو حجي قلطف مقرات توسك هللو وزبال اتقدماي منستر منقستو امريكا قبسي سعود عرب حبرات امارات عرب مزجمرو سعر سلام نمتحبوار دلو مخانو قليسام قبل سودان تايمس يصبصبو چاينا سبال بو هليكوبتر فتنا بررا بعوته كايدا چاينا تي 1400 تبهايدا تسيمت حداي سبال بو هليكوبتر فلما يفتنا بررا بعوت زازيما اتا سبال بو هليكوبتر كساو 650 كيلوغرام زمزن صعنت وي تسافر تخصعن كم تخلن كساب 8 ساعات كتبرر كم تخلن يقلص اتا بهاربين يونايتد ايركرافت تكنولوجيز تسرحت سبال بو هليكوبتر ابس قرباوان اب سميناو مبرق چاينا ختما هاربين بعوت تبقيسا بريران عليبان الله عوت ناي مجمرا بررا نايتا سبال بو هليكوبتر نلمعات ابيشن چاينا عبي معرافي تبهيل للو اتا ترير هاو كتصاور زتدالو سبال بو هليكوبتر كابر 1 ديجري سنتيغريد كساب 55 ديجري سنتيغريد زبصح مقوتن برتوع نفاسن كتصاور كم تخل يقلصلا اذا سبال بو هليكوبتر سفح سفحات مريت حرشان محلاو اقراب قلاياتن رباطاتن محلاو كاب حدا بوتا ناب خالي بوتا نبرت نمقعاز هصوص الرحيدات مدحان هيوات نمكياد كم التوعلوني نقر چاينا نتاسو بالبو هليكوبتر ببزع خطف الرنق التكامولن مدب كم زلوا سجيتين حبيرو دكتور آوي أحمد أبارلاماز قبرو مدرتات سميعيوية بفلاي بزعبا ودو بحر بزملكت بزعبا ارتراز تزاربو زدر بحسابي ولن يبل جنرال سامورايانوس نبر تقلال حلاف ستاف إثيوبيا كم هاجر متن وده بحرير لينالو بوستانتات بوليتيكا ومرحت نقود يستناوحا خمستلي غليو انتخوانا جن حزب إثيوبيا مولو بومل زرسع قدا يكونن حجر ما مليسو زل على الجزية بس يحلو نزهم متزيا نعمتات كسب بياطن حي قداي بحري بخمي عينت كنتات اللي على زبلكوا ارقصن جاتزين بركو حدوان كم زل علقن ارقصن عيني ريبل نبر تقلال حلاف ستاف إثيوبيا جنرال سامورايانوس كاب حد حدار 15 جميرين كلتنا يصعنت نفرتي نام عرفو نفرت مصوع ايرترا تمليسن كم زلوا بساتلايت تسال سلتات يحبرو اي ال 76 تيد عينتا نايصعنت نفارت مسكالي نشتو نفارت من الباتون سيميتن سالاسان اج كتخون كم تدخل زتقمتت نشتي نايصعنت نفارت ام مصوع عرفن اللو كلتين نايصعنت نفرتي بريزيدنت إسياس أفورقي ناب قبص كابتو بقسل دحار نخلت معلتات كابتو معرفو نفرت تافين زنبران تخونا تمال دما تماليسن اللو بوسعتن تنتدما إذن نايت عنت نفرت مسموخانن أطوارجين كمتا خيدن نيران يبللو جنرال تادسو ورده تمالي عبدو تقراي كواب چرچر زو عالن تخون مشتون بسنكت زنبرو قامون وتديفن تبيفن نام مقال خملسي كالن نيرو لو ما بزو ملسو لساعت دما حدقا مكينا بصحي ولا خبلو أبالات تبيه في قلصلو ولا قوات حدقا مقودات يبصح تريوان لهم لو منقو يتلعيلو خمايشو تمالي مستوع قرقرات بتي أخا حلف يخا علي بالعلي يخير بمايشو غيرو لو منقو تكلا هيمانة مايشو رقيتو عدشو كاوتات مسوات حياو تا مكينا تريوان لهم بخمز عينت كوينا لا دحنا أيو سبا يتقود سب سراويتنا كاب زغون عنفت كمت زغل زغون يخون متقعتن مقتام دلو ويو فيلد مارشال برهانو جولا
ሓለቓ ስታፍ ዕጡቕ ሓይል ፌደራል ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኣብቲ ንምዝካር ሰማዕታት ሰሜን እዝ ኢሎም ዘዳለውዎ ዝኽሪ ተረኺቡ ሰራዊትና ኣብ ዝኾነ እዋን ኣንጻር ልምዓትናን ሰላምናን ሃገራዊ ረብሓናን ካብ ዝኾነ ኣንፈት ክመጽእ ዝኽእል መጥቃዕቲ ንምምላስ ድልው እዩ ኢሉ ንሕወሓት እቲ ኸዳዕ ጉጅለ ክብሎ ዝተሰምዐ ጀነራል ብስምምዕ ሰላም ፕሪቶርያ ዝተረኸበ ተዛማዲ ሰላም ትማሊ ክቃለሰልኩም እየ ብምባል ህፃናትን መናእሰይን ካብ ገዝኦም መንዚዖም ንህዝቢ ትግራይ ባዶ ገዝኦ ዘቕረይዎ ኣብ ክንዲ ምኽሓስ ሕጂ ድማ ንኻሊእ ህልቅት ይዳለዉ ኣለዉ ወረ ኹናት ይዝርግሑ ከም ዘለዉ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ገሊጹ። እቲ ትማል ዘጋጠመ በደልን ስቓይን ሎሚ እውን ከይድገም መላእ ህዝቢ ትግራይ ዓገብ ክብልን ነብሱ ሓራ ከውፅን ይግባእ ክብል እዩ እቲ ጀነራል ተሰሚዑ። ዋላ እኳ ኣብ ደቂ ኣንስትዮ ምድፋር ንጹሃት ኣብ ምቕታል ቀቲልካ ድማ ምቅጻል ንጹሃት ብህይወቶም እናሃለዉ ኣሲርካ ይኹን ቀቲልካ ናብ ውሕጅ ምእታው እዚኦምን ካልኦትና ነዋሪ ስራሕ ዝሰርሐ መከላከያ ናብ ትግራይ ደጊሙ ከኣቱ ዝፈቅድ ሰባ ይሃሉ ንሱ ግን ዳግማይ ከኣቱ ይህንጦ ዘሎ እዩ ዝመስል። ልዕሊ 40 ስደተኛታት ኤርትራውያን ብፖሊስ ኬንያ ተታሒዞም 44 ኤርትራውያን ስደተኛታት ኣብ ምዕራብ ኬንያ ብጎማ ኣብ ዝተባሃለ ግዝኣት ትማሊ ከም ዝተረኸቡን ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተውን ፖሊስ ኬንያ ኣፍሊጡ። እዞም ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተው 44 ኤርትራውያን ኣብ ሚቲ ሚብሊ ዝተባሃለት ቁሸት ኣብ መንበሪ ሓደ ውልቀ ሰብ ተዳጒኖም እዮም ጸኒሖም። እቲ መስመር ኤርትራውያን ስደተኛታት ካብ ኢትዮጵያ ናብ ዩጋንዳ ከምኡ ከዓ ካብ ኢትዮጵያ ናብ ናይሮቢ ንምእታው ዝጥቀሙሉ መስመር ኮይኑ እዞም ስደተኛታት ካብ ኢትዮጵያ ድዮም ካብ ኡጋንዳ ተወጊሶም ግን ዝተሓበረ ነገር የለን። ስሞም ዘይተጠቐሰ መሰኻኽር ዓይኒ እቶም ስደተኛታት ብሓንቲ ወታደራዊት መኪና ትመስል ተሽከርካሪት ናብቲ ቦታ ኣብ ሰዓታት ንግወ ድሕሪ ምእታዎም ፖሊስ ካብ ነበርቲ ብዝረኸቡ ሓበሬታ ክረኽቦም ከም ዝኸኣለን ጉዳያቶም ክሳብ ዝፃረ ኣብ ብሪጋዴር ዝተባሃለ መደብር ፖሊስ ተሓይሮም ከም ዘለዉ ፖሊስ እታ ግዛት ተፍሊጡ። ብዙሓት ካብቶም ብሰንኪ ኣብቲ ሃገር ዘሎ ኩነታትን ከምኡ ከዓ ናብ ካልእ ሃገር ንምስጋር ካብ ኤርትራ ዝወፁ ኤርትራውያን ክሳብ ኩናት ሕድሕድ ሱዳን ዝለዓል ንሱዳን እዮም ከም ቀንዲ መሰጋገሪ ዝጥቀሙላ ነይሩ። ኣብ ሱዳን ኩናት ሕድሕድ ምስ ጀመረ ከዓ እቶም ኣብ ሱዳን ዝነብሩ ናብ ዞብ ሱዳንን ናብ ኢትዮጵያንን እዮም ሰጊሮም። ኣብዚ ሕጂ እዋን ከዓ ንኢትዮጵያ ከም ቀንዲ መዕረፊት እግሮም ይጥቀሙላ። ካብ ኢትዮጵያ ከዓ ናብ ከም ዩጋንዳን ኬንያን ይሰግሩ። ካብ 2020 ክሳብ 2022 ኣብ ዝነበረ ኩናት ትግራይ ግን ጥቡቕ ርክብን ሽርክናን መንግስቲ ኢትዮጵያን መንግስቲ ኤርትራን ንኤርትራውያን ስደተኛታት ስጋት ስለ ዝፈጠረሎም ናብ ኬንያን ዩጋንዳን ክሰግሩ ተገዲዶም። ብቆንዱ ከዓ ናብ ዩጋንዳ ድሕሪ 2022 ኣብ ዘሎ ግዜ ወጥሪ መንግስቲ ኤርትራን ኢትዮጵያን ዘንቅሎ ስጋታት ካብቶም ኣብ ኢትዮጵያ ዝነበሩ ዝበዝሑ ስደተኛታት ናብ ዩጋንዳ ክሰግሩ ከም ዝተገደዱ ድማ ይግለጽ። እታ ካብ ኤርትራ፣ ሱዳን፣ ደቡብ ሱዳን፣ ኢትዮጵያን ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ብዝመፁ ስደተኛታት እዕለቕሊቓ ትርከብ ዩጋንዳ እውን ካብ ጥሪ 2015 ጀሚራ ሓደሽቲ ስደተኛታት ምቕባልን ምምዝጋብን ደው ከም ዘበለቶ ብወግዒ ስለ ዝሓበረት እቶም ኣብ ዩጋንዳ ዝነብሩ ኤርትራውያን ኢትዮጵያውያንን በበዝሒ ናብ ኬንያ ክሰግሩ ተራእዮም ኣለዉ። ከም ውፅኢቱ ኬንያ እውን ቀንዲ ማእኸል ኤርትራውያን ስደተኛታት ክትኸውን ግዜ ወሰደን። መንግስቲ ኬንያ እውን ብግድኡ ካብ መወዳእታ ሰነ ጀሚሩ ሓደሽቲ ስደተኛታት ምምዝጋብ ዶ ምስ ኣበለ ብዙሓት ሰባት ካብ ኬንያን ዩጋንዳን ተበጊሶም ናብ ሊብያ ይኸዱ ከም ዘለዉ ድማ ይግለጽ። ግብፂ ኢትዮጵያ ክሳብ ዓምፀታ ዓለም ወደብ ኣልቦ ኮይና ክትጸንሕ እያ ኢላ። ሚኒስትር ጉዳያት ወፃኢ ግብዲ በድር ዓብደላቲ ምስ መንግስታዊ መራኸቢ ብዙሓን ስዑዲ ዓረብ ኣልዓራቢያ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት ምምሕዳር ቀይሕ ባሕር ናይተን ኣብቲ ገማግም ዝርከቡ ሃገራት ጉዳይ ምዃኑ ብሃይለ ቃል ተዛሪቡ። ነታ ባሕሪ ኣልቦ ኢትዮጵያ ካብ ዝኾነ ይኹን ተሳትፎ ዘግለለ ኮይኑ ጂኦግራፊ ወዲ ሰብ ክቕይሮ ዘይኽእል መለኮታዊ ፍርዲ እዩ። ኢትዮጵያ ድማ ክሳብ ዓምፀታ ዓለም ወደብ ኣልቦ ኮይና ክትጸንሕ እያ ብምባል ኢትዮጵያ ኣብ ቀይሕ ባሕር ዝኾነ ይኹን ግደ ከም ዘይብላ ገሊጹ። ብተወሳኺ ግብፅን ስዑዲ ዓረብን ኣብ ምምሕዳር ቀይሕ ባሕሪ ሓድሽ መርሃ ንምውፃእ ኣብ ዘተ ከም ዘለዋ ተዛሪቡ። ግብፂ ነዚ ካብ ኣገደስቲ መተሓላለፊ ንግድን መጓዓዝያ ጸዓትን ዓለም ዝኾነ መስመር በተን ብቐጥታ ምስ ቀይሕ ባሕሪ ዝዳወቡ ሃገራት ክመሓደር ከም ዘለዎ እያ ትሙግት። ገዲም ተገዳላይ ሌተናል ኮሎኔል ጌዲዮን ገብረ እግዚአብሔር ብዝሓደሮ ሕማም ሕክምናዊ ክንክን ክግበረሉ ድሕሪ ምጽናሕ ብ30 ጥቅምቲ 2015 ኣብ መበል 71 ዓመት ዕድሚ ተሰዊዩ። ኣብ 1974 ኣብ ዞባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ተገዳላይ ጌዲዮን ኣብ ሓርነታዊ ቃልሲ ኣብ ተዋጋእ ሰራዊትን ክፍሊ ስለያን ድሕሪ ናጽነት ከዓ ኣብ ቤት ጽሕፈት ምውሃድ ዓቃብ ሰላምን ከምኡውን ኣብ ክፍሊ ኢሚግሬሽን ዜግነትን ብዝተፈላለዩ ፀብሕታት ሓላፍነት ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሃርበኛ እዩ ነይሩ። ሌተናል ኮሎኔል ጌዲዮን ገብረ እግዚአብሔር በዓል ሓዳርና ቦ 3 ደቅን እዩ። ስነ ስርዓት ቀብሩ ድማ
ትማል ሰንበት 2 ሕዳር ፍርቂ መዓልቲ ኣብ መኻነ መቃብር ሃርበኛታት ኣስመራ ተፈፂሙ ኣሎ። ክቡራት ሰማዕትና ንሎማዓንቲ ዝበልናዮም ሓፀርትን እዋናውን ዜናታት እዚኦም መስሉ ነይሮም። ኣብ ቀጻሊ ብካልኦት ሓደሽቲ ዜናታት ክሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም።